اچھے وہی چھے دجال سر بٹول اختیارات دی اگر صدا سے نہ دے چھے دجال بخودے ہی اگر سر بدق سے اختیارات دی دق امریکہ و دق یہود نسوارا دجالان دی دق سے خود بخود اختیار دوئی لگے دا ہر صدا کمہ ٹکنالوجی چھے شروع دا پیسے اول بینکونو تا لاڑے ضرورت تیشی بینک نہ رہو باسا اشے کٹ کا خوکا اتوار باندے دی ضرورت شن راوزی او کد چھٹیانو پورزی دی پکار شوی نراوزی او کد 12 بجے 3 بجے نہ بعد دی پکار شوی نراوزی بیا غین مخ کی قدم کے خو آگا کارڈ والا سسٹم شے ای ٹی ایم کارڈ ورتا ہوئی پیسے بینکونو نم لاڑے ای ٹی ایم کارڈ تا ورسے دے ٹولا پیسہ بینکونو کے جمع شوا دا عرب مسلمانانو ٹولا پیسہ بینکونو کی دا عجب مسلمانانو ٹولا پیسہ بینکونو کی او بینکونو ٹول دا یہود لاس کی کمپیوٹر سسٹم ٹول دا یہود لاس کی سیٹلائٹ ٹول دا یہود لاس کی اے ٹی ایم کارڈ ٹول دا یہود لاس کی نادرا معلومات ٹول بیلجیم تزی غیر ملک تا ٹول دا دجال دا پارا دا حق قوتونو دا پارا جمع کی گی افغانستان ٹولا پیسہ پا بینکونو کیوا بلاورت چا امریکہ تے ہوا تا دا حکومت ٹولا پیسہ چشوا ٹولا منجمے دکڑا دا طالب حکومت نن دا اللہ پا مدد باندی چلی گی دا مسلمانانو دا یو بل تعاون کا ورسر کڑی کنی چی چمرہ سرکاری مال و دولت تے دا ٹول منجمد کا بین پہ وہ لگے دا پیسشتا افغانستان حکومت تا نمیلوی گی خپلا دا افغانستان پیسہ دا دا ملک پیسہ دا صدر انشی خلاصا والے دا یہود لاس کے دا دا قسی ہر چا مال و دولت دا ہر چا مسلمان لے گیا دا یہود لور کئی وقت تراغ ہر سب منجمید کی تبا خوار پڑک پروت وے ٹولا پیسہ با ہوئی سر یو کلک سر با ہر شے بند کی خوراکونو پا خوالو انتظام پا ختم دو دے ہر شے ورو ورو اٹلو تا لڑو کورونو کی خوز پلانے ناستی دی خواندی چی سہر اوزی دے ور سر اوزی ما خامی چی خواند رزی دیتے نیو لس منٹا مخ کی راشی آغام چولا گشت دام چولا گشتا خوراکونا اٹھلو کی پخیگی نغنی پخیگی وڑی لورتا وڑزویتا ہوا ہے وڑا وغا گا ولی گا راما چو وقت پس رو رو دا شر ڈبو تا روان دے عربو تا لار شا ال تا ٹولا کانا خوراک ڈبو کی پٹ میں بند میں لیوی دا برازی آخر با دا دنیا ٹولا پا دے باندے عادتش تیار خوراکونا دا با دا فکٹر لکا چنگ چی گولے کتال گولے پکار شی تی جوڑا ویش تا ڈسپرین گولے تا ضرورت شو جوڑا ویش پانسٹان تا دی ضرورت شو پیناڈال تا جوڑا ویش تا بس ترگی گڑا وی کشاٹ شی بس دا سی با دی خلنی ولی چی کلے بیا کپنی جوڑ کی بس بیا بے خوری دقا سی با دا پی دا چمرت دا خوراک سمانو نا چی دی دا با ہم دقا سی کپنیانو تا ملاوش کپنیانو نا بخوراک رازی خلق بے خوری دا برور گور سہلوت نا زیادی گی بار ملکونو کی زیاد شوی دی کورونو کی چوک روٹیانی نا پخائی نا ورو نا بلی گی بس یو زین پکا پکایا رازی دغا سی با ٹول مسلمان عدد کی پا سہولیاتو ات چوک با نا دا انجیکشن لگا ولوی نا با چوک دا محنت کا ولو والاوی بنا بنایا برازی خلق بے خوری او چا غوی کل او غاڑی کمپنیانی با پی بند کی بس بیا آوا تستر کے غڑاوا پانے خورے ونے خورے خاورا خورے کور کی دیکھا لگ زگ سوی اغا خورے پخوا بستا غنم و با دے کرل بیا با چی کل وشول شل من غنم با دے وشول یو من با دے کی خودل تخمتا نلس من با دے وخوڑل دا سوا اس با تتخم اخلے امریکینا کرے بے ستا 200 من اوشی 300 من دی چی اوشی خدا تخم
دا کرا دا کیگی نا دا کم غنم چستا شوی دی کم غل چستا شوی دی دا پٹی کی دوبارہ نظر غنی گی نور بت تخم تا اخلی دا کم شے چت د زمکی کے کرے او اگر زرغنی گی اگا شے مخ کی بل بار نکے دا سیدا میں زمیندارو کا نہ دا کرتے کرتے دا تخمون ختمی گی تو تخم کے ارو ارو اگتا محتاجے گی قدر ایک پٹھو کے بدی تو شے اوشی کنی نے بدی کی دغ سے بدر باندھے رزق ٹول بند کی اچھے وہی چھ دجال سر بٹول اختیارات دی اگر صدا سے نہ چھ دجال بخدی اگر سر بدق سے اختیارات دی دق امریکہ او دغ یہود نہ سوارا دجالان دی دغ سے خود بخود اختیار دوی لورزی نو چھ کلا در باندھے ہا گوئی رزق بندوی دا گوئی لاس کی بئی تبے دا سے عادت کڑے وے تبے دا سے روزلے وے تبے دا سے را بند کڑے وے لکہ چھ اوس تا غنم شتا دی پٹی کی نظر گنی گی تب تخم بل اخلے دغسے با کرتے کرتے مسلمان تباہ گئی۔